su'aasha waxay tahay marka ardada noo imaanaysa maxaan ka filayna iyo xaalkooda maxaan ka ognahay, waa arrin u baahan markas in la isweydiiyo. Mucallin baa ardadiisi oo fadhida wuxuu u sameynayay towciya ama tababar oo ifahansiiyo qofka bini aadamka inuu kaa mudan yahay inaadan ku degdegin oo xukuminin ilaa aad xaalkiisa ogaatid. Asoo marka arday dhex fadhiya oo u sheekeynaya baa waxaa soo galay arday bac wata, wuxuu ku yidhi ardayga bac muxuu ku wataa, sida qof kasta la anigu aan dhihi lahayn waxay dhaheen kulli kitaabu ku wataa. Waa degdegtin. Waxaa laga yaabaa ku yidhi inuu ku wato cunto u cuni lahaa, inuu ku wataa laga yaabaa buu yidhi alaabu ku cayaari lahaa, waxaa laga yaabaa buu yidhi inuu ku wato waxyaalo kale oo naga qabso. Sidaa daraaddeed wuxuu yidhi baag ilaa la baarona fiirso ma xukumi kartaa. Wallahi waa run bay dhaheen. Wixii waxaa la mid ah qof kastoo ku yimaada ilaa aad warso xaalad si ogaatid ha xukumin. Marka ardada noo imaanaysay bacdaas wax darinayn, waxaan baahannahay inaan xaalkooda fiirino, darisno, la sheekaysano, ogaano muxuu noo sheegi doonaa, muxuu na weydiin doonaa, muxuu ka caban doonaa, ma ogin. Ardayga mar maanta ku yimaado waxa ugu horreeyo adoo tabay xaalad si waatid weyaan inuu jiran yahay laga yaabaa, inuu baahan yahay laga yaabaa, in dhibaato kale xaafadda ka jirtay baa laga yaabaa. Marka baridintu waa arrin aad muhiim u ah, la-aantaan kama jirto. Inaad dadka dhan hal xaalad kasoo qaado, hal meel kuwada saaran yihiin, qalad weeyaan. In ardaygii aad taqaanay maalin kasta asoo si cimad ogeyd inuu maalin kasta fiican yahay nabad qabaana qasab ma ah. Wuxuu kuleeyay hadda way isbedelay, hadda isbedel waa kasoo hadalnay, daraad baan ka hadlayay samahan shaytanjir waa lagu washaa shaytan wayn tahay labaatan bilaa washaa, laakiin wax kasoo kaya bay jira oo duruufa la dhaho duruufaa iska haysan kara. Arday baa qaahira igu sheekeeyey jaamacad dhigta, wuxuu ii sheegay arrin aad iyo aad uga murugooday oo laba dhinac lahayd. Dhinac kood wuxuu ii sheegay inuu maalintii ugu darnay noloshiisa ay ahayd inuu imtixaan lahaa aabihiisa dhintay. Marka sheekada la dheeratay oo imtixaankii ma aaday mise ma aaday ma dhihin, lakin wuxuu ii sheegay inuu aad u cabsanayay oo ooyey oo wuxuu samayn garan waayey. Adigaa weydiinayaaye ardagaasi hadduu macalinkii u tegi lahaa oo dhihi lahaa aabbaa dhintay, macalin imtixaan uu ka qaadi lahaa kama qaadeen? Wuu tacsiyeyn lahaa oo soo fasixi lahaa, wuxuu leeyahay maalin kartay imow. Laakiin waxaa ka dhintay dareenkii iyo kalsoonidii macalinka uu ku qabay inuu wuxuu sheegaba wuxuu sheega mayaba. Waxay dhahaan dignity, qof waxaa laga dilay dareenkii dhamaayo wax isaga difaaci lahaa. Macalinka ma yatawaqac minhu khayran, khayr waxa ka rajayn mayaba. Wixii aad baan umurugooday, aad baan unaxay, waxaa sameyan garan waay. Anaa hilmaamay inuu imtixaanka waa galay yidhi iyo waxa baqdi ma garan, lakiin waxaan xusustaa inuu aad unaxay ooyo biraayo qaraac meesha. Marka waxaan ka sawiranaya waxay tahay ardaygi inuu gaaro heer uu macalinkii waxba weydiin karin oo uusan wax kalsooni ku qabin baba. Qof cabsanaya oo wax un ka baqaya waxay tahay ha ahaadaan waxba makuu sheegay. Waxaan dhahnaa macalin ahow, waalid ahow, ma jeceshahay ardada ama ilmaha kuu jooga inay mudiic noqdaan? Sa ka dhegeysta hebi ama macalin ahow ama waalid ahow, isma mid weyaan.
معلمين تعال بقى جراء المور سوء وحي لادر ديالان وحي جراء معلمين يا شيخ يال جعل لد وضع او دود وضع اركان علمي حياني وحي هوين هيني وحي هيني او مالك غار ايه كراعه ده صحيح غصب طبعا يفرع ضبط مرات قارنا دنا عقل دنا استاجة او ارضوها ده هذه هي صحنا يدين معاني هو اوجيها اياه لان سوء يريد اقول السوء ما قصد ايش اكو علنا يا اياه جعل انا ارضي هو السوء علن انا الموح هو السوء علن انا مضيع سنعوه انا وحبار السوء علن هضاي دعوه ارضوها طبعا المها عدا شيء مضيع سنعوه حد يدنين واحد كدي الشيء دينيتي بس كدي فعل هاي وهي واحد كدي يلي وحنا كدي يلي وحين نقول أن هبدا سرته او عد كاس صغيرته وحدل وحد وحدل وقرح وحسمين وحد وصمين يعني الا اضاع برتاح احنا بيدين بقول المهم والد وانا لا دودي كلام لكن مركو لا دودي وان والد وش واحد خدني واحد صحن او عدي دعاده انا اريحهم كو حضلان اما سيق دولت روح الله والد صار لما دهو لكن هتكون قف كاوي لما دهو قف كاوي لما يلا إمي ذا كوينه غلطان إمي ذا كوينه بلاي وشو يسه لكن هو حاله وارد اساس الله يا وارد خلي جنب ديله وارد بناء وقوه وارد يا الله مرمو ما راح يقال وارد غلطان كان غلط كلمه يا رانا معه كان يا رانا ما انه هو الله تبارك يا واحد ثاني بني ادم ده غلطان لا دغمان الله غيب سلام بطخاص هو البارع سيادة رادي دي بولاته أرضا أن كان سنة محين غير جنيه هدي نجاح الجين يعني إن سودا وينو حاله هو رغبنا هو يا أبو نغرو قولي جي وحكاية كويس أنت وكيه لو حال ده ها وحبر الشدو وفي الصيا وحبر الشدا أساسيا وإسكولات كمان قولي لو دي أنا يو إسكولات بلاو كمان تسيا قرانك واحد ده هان ودارين لديري وحبر الشدا قولي قال قولي لو صبلاو هو يا ابو مش معلم كاها ايه اسك برين ايه فرق برين ايه عندك حرشا برين ايه عندك انت برين تشوك برين وحبر الشري هو يا ابو بحر انا توصل الى تمديد سيد الرحله سيد رد يقول ما هي لا سود وين تي هو يا ابو لمده هذول لكن يا رب كلهم بلايو و وكافي كان ديريكا ويتامى ما كان معلمين تبع دار مينا المهم واحنا جينا يعني مركي ايمانا يعني يا يعني بدري بقول كيف سجاشن ولا صبر وجرانية هي أبا خدان معلم كديري هو جيني وين هي بدلنا خلاص لكن طبعا يشان طبعا إلا طبعا بقول كيف على غيابة أي معلم أصوات دان لم تكن فلسطين سالك فلسطين خبرنها على طوري سؤال هو يسوي فلسطين وده حدا خده خوضة سيقال لك هلا يعني بها رغية هذا أطمرة مربي معلم والد بطل إنك هو سخيان ودركه كاك حاليان ديار باونا أجر يا خير يا ونجا رجلنا كبطل إن الغصة صارت بني آدم وقال وضع صعب كهر هنوك الله بها سبحانه وتعالى هنوك أن ندد عنه لا يهديك الله بك رجلا واحدا هنوك صلى الله عليه وسلم إن إلهي هان غف وهن ومشاك يا خير بطل جيلة كيسة قد جيزن جيلة صعب وخير وهو سلام عن طرف ليس إن هان غصة صعبته هي كبطل او الهي سبحانه وتعالى كوغو انفعو دينتا يو كو انفعنا او قدنا اخره كوغو انفعو يدوك لو دبا لا كفي عن ان بغلال او بطاكاك عرّا ارضا مره بنا ان نقضان كباقات وحر بنا ان نقضان تد اخلاق له معلن كي والد كان حق ذا السيا ايونا حق ذا ان نخصو بخا مركا معلن هرشو بتيد سيدا ديعا كوري ميد هو وخلط ما عام انا ما حري ورث اللي هرجي الشيخ يقول هاي سي ما الشيخ اللي يسوي ميدا حتى الشيخ ميدا عم يعني سبحان الله لكن الشيخ خش من المنيه سر وين من المنيه شرط من المنيه انا شرطه خلاص مضنا وصف يا اخي كل ده هي الشيخ حتى محوش الشيخ محوش ما يعرف كما ما قال الشيخ وح الله وحي اسمع هلك الشيخ نو صار يعني لكن وح صار هين ما جالسين الشيخ هو ابن ادم والشيخ تتخمد شرف بالله هاي لا تعرفوا انه شرف اعطوا على شرف ايضا ارضا اذا كما ضربوا وح انا بده ولا نطق الله يسجل دخل الى سبيل الله سبحانه هذا هو الاخلاقيات عرفنا برمو وما درنا اساس نقطه سيمنتو
وحي حقه هو كان كاهر كان كاهر اصلا هو هرب، لكن انا كبا قاعد ينقو غلط يعني قبل خطر لما ينقو قال لك من مير ذاك كبا قاعد نقدر واحد واحد يرمى شيخ عب شيخ عبد الله كحق بدن ابو عبادل يبان رسول شيء يعني كحق جرى مال شيخ حق لو لها بقولنا يعني والله ما اصل لم يدي هنا شيخ كسا حشمه مدن قف كسا مسلم وراك حمدن واد كسا حشمه كامدن قف ما له واحد قد بيه لكن شيخ خيري هذول بعض الكوش شيخ ملك عضان ايوه شيخ ايوه حشمه ايوه لا دوزي العيالين المشيخه لا دوزي أرضاه أنا وين أنا كفي لنا وحق أنا كفي لي يعني هذا عنف يتجرأ يبقى تعتبر تمديد هذول ما عنده يبي يبري وانك وين هذول ما عنده يبي يبري وانك وين فحضر تكلم واحد عاين أرضاه يو يرى العقاب ولا عيادية ولا دبي ومر خواه تندور صانه قضي وحل جي دارك فورا هي تندور لماذا جاري يرين ده خويه وعي هاي بطل جيس انتاجنا هي مسكت فورا سو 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 هاي عضايا إذا معلم فشل مي الأرض يعني جارين بضل سطورة مهلكة هي سريعين عضايا عضانا حد يركض طبق كان حد يركض طبق لعبو يعرف بدل أفي بقى يطاب واكرا عضايا عضايا يقام تري ما تهلا تشيو هل لو بدل واحد هناك يسود وين قص مدة سنة هيني عدادس يقطع شعر ماشي قرتين ولا وضمنتي معلم باع وكفيه إلى لودوسي ما كان واحد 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 كذا واحد كذا هو ولا لكسيس او مريخ يدعو كل توت الشيخو سيب حجه دفسيه يا ابي خبرهم بده بده كذا يعني اذا انه عقابه الله انها كحر ما بقرا عليه وين ويقول ما انكار وين ويقول هو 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 اي نوع انكار يقول ما كان ما عليك انه ما انكار صح انكار حتى كل رسول عقابه على هي دين دين ما كعرف ما كان ضام على حنم يعني وريري يعني هذا الجرو وين لو بدران معنى حريصه وبركيسان سو دوينه معلمين فر بدن بوناسان معنى هذا ما معلم ما انتوا فين ما لان عم في بدن باكر اون دخلني لا دخلي ولو لي المعنى لا قرع المدينه ما وين بطل شاف كي الصحابه دي النبي صلى الله عليه وسلم ومعناه وري وري عندهم 40 عام marka adiga ducada samee ilmaha u ducee soo dhawee adeela kura yahay ammaan waxaad doontaa in wax beer isbedelaan inaad maanta ulka guurto horaa kaga hadla arintaas inaad ulka guurto oo wanaag u guurto ma ku imaanayso bayna cashayta wadu hal maalin ma ah muddo ku qaadanaysa sidaa daraaddeed u sabir hawsha tadrijiya u samee sheekha bada imaha la gal waxaa bedashay u sheeg waxay helayaan u sheeg بعدنا وحقوصا بحضورنا أرضا وناسنا أستوصا هنا يبقى لك بقول ويهاجر معا وش وقتك من هاجر